بلوچستان کے شہر دالبندین سے ہمارے نمائندہ محمد بخش بلوچ کی رپورٹ کے مطابق، ورلڈ فوڈ پروگرام اور سکیپ بلوچستان کے جانب سے ضلع چاغی میں ماں کے دودھ کی اہمیت اور افادیت کے بارے میں آگاہی مہم کے سلسلے میں ڈسٹرکٹ ہیلتھ آفیسر چاغی ڈاکٹر طارق سخی بریفنگ دیتے ہوئے کہا کہ اس سلسلے میں علاقائی سطح پر سیمینار، واک، پریس ریلیز اور دیگر پروگرام منعقد کیے جائیں گے۔ انہوں نے مزید کہا۔ مرچی ما گپ کناں بریسٹ فیڈنگ ءِ بابت ءَ، بزاں مات ءِ گورے شیر ءِ چکا را میچینگ ءِ بابت ءَ۔ اگست ءِ اولی ہپتگ دراہیں دگنیا ءَ مات ءِ گورے شیر ءِ میچینگ ءِ بابت ءَ دارگ بیت۔ او اے ہپتگ ءَ ریلی کشگ بیت، سیمینار کنگ بیت، دیوان و مراگش بنت۔ او اے دیوان و مراگشانی توک ءَ ماتاناں چکا را میچینگ ءِ بابت ءَ سوج و سر کنگ بیت۔ پہ مات ءَ ہژدری انت کہ آ وتی چک ءَ ہر حساب ءَ مہ میچینیت۔ وہدے کہ یک نوکیں چکی اے دگنیا ءِ توکا ودی بیت، تو مات ءِ ہما اولی شیر کہ ہستیں کہ آئی ءَ کولیسٹرم گوشاں، آ شیر باز طاقتوریں چیزے۔ آ شیر ہر حساب ءَ مات ءَ را لوٹیت کہ آ شیر ءَ چکا را مہ میچینیت۔ شما باز رند ءَ اشکتگ کہ لوگانی توکا ہما پیر زال کہ ہستاں، آ گوشاں کہ اے شیر ءَ چکا را مہ دے، پرچا کہ چک ءِ لاپ درد کن۔ بلے چو نہ انت۔ اگاں چک ءِ لاپ درد بکن، گڑا ہمے شیر ءَ کہ تو چکا میچینے، ہمے شیر آئی ءِ لاپ ءِ درد ءَ گار و بیگواہ کنت۔ و چکا را 6 ماہ ءَ ایوکا مات ءَ را شیر صرف چکا میچینگی انت، دگہ ہچ دئیگی نہ انت۔ و 2 سال ءَ چکا را شیر میچینگی انت۔ و شپی و روچی ءَ ہشت رند ءَ مات ءِ سرا ہژدری انت کہ آ چکا مہ میچینیت۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔